وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوال کنگ بوتگ کہ یک جنکے کہ آ وتی لوگا چہ بتچی اور نکاح بکن تو شرعاً اشی حیثیت چی ہیں اور پدا یہ قتل کنگ، یہ حوالہ شریعت چی گوشی؟ جواب اشیں کہ شریعت اسلامی معاشرہ تہا انسان ءَ را، یعنی مسلمان ءَ را جنسی بے راہ روی ءَ چہ بچائینتا، آئی ءِ شہوتانی تسکین ءِ واسطہ اور یک صالحیں معاشرہ ءِ تشکیل دیگ ءِ واسطہ نکاح ءِ راستہ، نکاح ءِ راہ و رہبندانا متعین کتا۔ نکاح ءِ صورت ءَ ہمبستری اور جسمانی تعلقات ءَ را شریعت ءَ حلال قرار داتا، باقی حرام قرار داتگ۔ اور ساتھ ساتھ اسلام ءَ اے بھی حکم داتا کہ نکاح مسجدانی تہا بھی بیتیں، تاکہ کسی ءَ را تہمت جنگ ءِ موقع مہ رسی اور یک پاکیزیں، مقدسیں، بابرکتیں یک نسلی معاشرہ وجود تہا بے۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، "اعلنوا هذا النکاح واجعلوه فی المساجد۔" کہ نکاح ءِ موقع واجہ فرمائنت اعلان بکنے اور وتی نکاحانا مسیت تہا بکنے۔ نوں وتی مات و پتن چہ چیر بوگ، معاشرہ چہ چیر بوگ، تچگ و نکاح کنگ، اے نکاح ءِ جو مصلحت استاں، حکمت استاں، آہانی خلاف ہیں۔ اور اشی وجہ چہ بازیں معاشرتی برائی پیدا بنتیں۔ اور پدا جنک ءِ نیمگا چہ وڑیں قدمے چست کنگ، اے حیا ءِ بھی خلاف ہیں، غیرت ءِ بھی خلاف ہیں، اسلامی تعلیمات ءِ خلاف ہیں۔ شریعت اے پیمیں عملانی حوصلہ شکنی ءَ کاں، حوصلہ افزائی ءَ نہ کنتیں۔ اچھا، دومی ہبر اشیں کہ عام طور پر ہما جو دوستی ءِ محبت ءِ سور بنتیں، آ وقتی جذباتانی تحتا بنتیں۔ وقتی طور پر جذبات بنتیں اور لیکن آہستہ آہستہ ہمیں جذباتانی توکا اور دوستی ءِ تہا کمی کیتیں۔ اور گندگا ہمیں پیما اکثر اتکا اور آئیگائیں کہ اے پیمیں سور اکثر ناکام باں۔ آخرکار ہمیں بھی کہ مرد و جن وت ما وتا چہ علیحدہ اور جدا بنتیں۔ ہمے واسطہ خاندانانی چارگ، بزرگیں مردمانی، مستریں مردمانی، ذمہ داریں مردمانی، پت و ماتانی، آہانی رشتہانی چارگ ءِ توکا خیر ایں، برکت ایں۔ اور شریعت ءَ بھی ہمے طریقہ اختیار کنگ ءِ درس داتا۔ نوں اے معاملہ ءِ تہا آ وتی مات و پتانی سرا بھروسہ بکناں، آہانی رضامندی ءَ چہ بغیر چشیں قدمے چست مکننتیں۔ شریعت ءَ بچک ءِ جنک ءِ نکاح ءِ اختیار آنی مات و پتاناں داتا، گو کہ پسند جنک ءِ بیتیں، شریعت ءَ آئی ءِ پسند ءِ خیالداری کتا، لیکن آئی ءِ توکا مات و پتاناں اعتماد ءَ زورگ، ایشی ءَ چہ بازیں نفسیاتی اور معاشرتی جو مسائل استاں، آہاں چہ آ جنک محفوظ بھی بچی۔ بازیں انچیں واقعات استاں کہ بچکاں رد داتگاں، جنک تتکاں شتگاں، رندانی زندگی تباہ اور برباد بوتا۔ لیکن بہرحال اے تمامیں چیزانی، تمامیں ہبراں چہ باوجود اگر یک جنکی کہ آ عاقل ء بالغ ء، آ وتی مات و پتانی رضامندی ء چہ بغیر چیروکائی ء کورٹ میرج کاں، لوگا چہ تچی روتے نکاح کاں، تو نکاح و آئی بیتیں۔ اگر جنکا وتی لوگے مردمانی، وتی ولی ء اجازت ء چہ بغیر یک انچیں جاہے ء نکاح کتا کہ آ آئی ء مٹ نہ ایں، بے جوڑ نکاحے، غیر کفو کتگی۔ نوں اولاد بوگا چہ ساری ساری جنک ء ہرچی کہ لوگ ء مردم استنی، اولیاء، پت آئی ء پیرکیں اور ہمے پیما چوک برات، تو آہاں عدالت ء رجوع کنگی، رجوع کنگ ء اختیار استیں، نکاح را فسخ کت کناں، یعنی ختم کت کناں انتے اولاد بوگا چہ ساری ساری۔ اگر برابری ء نکاح کتا، یعنی وتی مٹے گے گوما نکاح کتا، ای صورتا جنک ء ہرچی کہ اولیاء استاں، ولی استاں، آہانا نکاح فسخ کنگے، ختم کنگے اختیار نہیں۔ مٹ ء مطلب اشیں کہ بچک دین ء، دیانتداری ء، نسب ء، مال و پیشہ ء، تعلیم ء، جنک ء ہم پلہ بہ بی، آئی برابر ء بہ بی، آئی ء چہ کمتر مہ بی۔ اور ایشی اعتبار مردین جانب ء بیتیں، مردین طرف ء چہ بیتیں اور جنک ء طرف ء نہ بیتیں۔ یک ہبرے و اے واضح ہے نا۔ دومی ہبر اشیں کہ اگر بالفرض اے وڑیں حرکتے یک جنکے دستا چہ سرزد بو، آئی نکاح کت، نکاح نہ، اگر آئی زنا بھی کت نا، اے اختیار کسی ار نیستیں، آئی خاندان تہا کہ آ پاد بیا جنک ءَ را قتل بکن۔ جنک ءِ قتل کنگ، آئی ءَ را کشگ، اے غیر اسلامی طریقہ ای، اسلام ایشی درسا نہ دنتیں۔ اگر یک مردمے کہ آئی ءَ را وتی، یعنی غیرت ءِ ہچو فکر ایں، گڑا آ وتی اولادانی تربیت ءِ ہم فکرا بکن۔ اور کسے ءَ را وتی غیرت ءِ اگر انچو فکر ایں، گڑا ہمے جنک ءِ میراث ءِ تہا بہر ءِ دیگ ءِ موقع کیتیں، آ وہد ءَ غیرت کجا مرتا؟ آ وہد ءَ بھی انسان ءَ را غیرت ءِ مظاہرہ کنگ لوٹی۔ نو اگر یک جنکے ءِ دستا اے وڑیں ردی غلطی بوتا تو اے اختیار نیستیں کسے ءَ را کہ آئی ءَ را قتل بکنتیں۔ پدا یکے نکاح کتا تو نکاح ءِ صورت آئی ءَ را پدا اے وڑ قتل کنگ، اے درندگی انسانیت ءِ نہ ایں۔ تو اگر آئی ءَ چہ زنا ءِ صدور بہ بیتیں، تو زنا ءِ صادر بوگ ءِ صورت ءَ، گواہانی صورت ءَ ثبوت بہ بی یا کہ آئی اقرار ءَ چہ ثابت بیتیں، تو اے ذمہ داری ریاست اسلامیہ ءِ گیں، حکومت اسلامیہ ءِ گیں کہ آئی ءِ عدالت ءَ کیس چلی، آئی ءِ جرم ثابت بی، شریعت آئی ءَ را سزا دنتیں۔ وتی نیمگ ءَ چہ کسی ءَ را سزا دیگ ءِ اختیار نیستیں۔ اے واقعات جو مئے ملک ءِ تہا انو بلوچستان ءِ تہا بوتا، اے درندگی ءِ یک بدترین مثالے۔ دین ءَ چہ مردم کہ زبہر بی، قرآن و سنت ءَ چہ دور بی، تو جہالت ءِ اے پیمیں انچیں واقعات کہ آ انسان ءِ دل ءَ را ژامبلینا اور معاشرہ ءَ را ژامبلینا، اے پیمیں واقعات رونما بنت۔ اللہ تعالی امت مسلمہ ءَ را سمجھ نصیب بکاں اور قرآن و سنت ءِ دامن ءَ آہگ ءِ توفیق بداں۔